ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭكى ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇر تىلىنى ئاڭلاپ چۈشىنىدىغان، يازالايدىغان، بىر گەپ سۆز قىلىنغان بولسا، بىر نەرسە ئوقۇغان بولسا، بۇنىڭ ئالدى كەينىنى باغلاپ، چۈشىنىپ، ئۇنىڭدىن بىر يەكۈن چىقىرالايدىغان، يەنى ئوقۇغان بارلىق قېرىنداشلارغا، ئۇيغۇر تىلىنى ئاڭلاپ چۈشىنىدىغان، يەنى مەيلى ئۇيغۇر بولسۇن، ئۇيغۇر بولمىسۇن، ئۇيغۇرچە پىكىر قىلىدىغان، تەپەككۇر قىلىدىغان ئاشۇنداق قېرىنداشلارغا، ھەممىڭلارغا ئابدۇلئەزىز بەشتوغراقتىن، ئىستانبۇلدىن سىلەرگە ئاللاھنىڭ گۈزەل سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇ دېگەن سالام بىلەن، 29-قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى. ئەنەس ئالىم ئۇستازنىڭكى تەرجىمىسى بۇ. مۇشۇ ھالقىمىزنى بىرلىكتە باشلىۋالغان بولدۇق، قەدىرلىك قېرىنداشلار. باياتىن 28-ھالقىمىزدا قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىنىڭ 28-ھالقىمىزدا مەككىدە نازىل بولغان 99 ئايەتلىك سۈرىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتكەنتۇق، قەدىرلىك قېرىنداشلار. يەنى بۈگۈن، ھازىرقى دەرسىمىزدە، يەنى مەككىدە نازىل بولغان 128 ئايەت نەھىل سۈرىسىنى بىرلىكتە ئۆگىنىدىكەنمىز. باياتىن ئۆگەنگىنىمىز ھىجر سۈرىسى ئىدى، قەدىرلىك قېرىنداشلار. بىر-بىرىمىز بىلەن ئۇيغۇرچە، يەنى پىكىرلىرىمىزنى ئۆزئارا ئۇيغۇرچە يەتكۈزەلەيدىغان، بىر-بىرىمىزنى ئۇيغۇر تىلى ئارقىلىق تېخىمۇ ياخشى چۈشىنىدىغان مۇشۇنداق ئادەملەردىن بولۇشىمىز ئۈچۈن، ئەلۋەتتە، ئېلىپبەدىن باشلاش كېرەك ئىشنى. شۇڭا ئۇ ئېلاننى پايلىشىپ قويۇشۇڭلارنى سىلەردىن ئۈمىد قىلىمەن. ھەمبەھىرمۇ دەپ قويىدىكەن، ھەمبەھىرلىشىشىڭلارنى. پايلىشىش دېگەن گەپ ئۇيغۇرچىدىمۇ بار بىر گەپ ئەسلىچۇ. شۇنى قوللانساقمۇ بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. نەھىل سۈرىسى مەككىدە نازىل بولغان 128 ئايەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئى مۇشرىكلار، ئاللاھنىڭ ئەمرى كەلدى، ئۇنىڭ تېز كېلىشىنى تەلەپ قىلماڭلار. ئاللاھ مۇشرىكلار شېرىك قىلغان نەرسىلەردىن پاك ۋە ئۈستۈندۇر. ئاللاھ ئۆز ئىرادىسى بويىچە خالىغان بەندىلىرىگە پەرىشتىلىرى ئارقىلىق ۋەھىي نازىل قىلىپ، ئۇلارنى مەندىن باشقا ھېچ ئىلاھ يوقتۇر، مەندىن قورقۇڭلار دېگەن ھۆكمىنى ئىنسانلارغا بىلدۈرۈشكە بۇيرۇدى. ئاللاھ ئاسمانلارنى ۋە زېمىننى ھەق بىلەن ياراتتى. ئاللاھ مۇشرىكلار شېرىك قىلغان نەرسىلەردىن ئۈستۈندۇر. ئاللاھ ئىنساننى ئوزۇقلانغان تۇخۇم ئەمدى مەككىدە نازىل بولغان 128 ئايەتلىك نەھىل سۈرىسىنىڭكى 7-ئايىتىدىن 14-ئايىتىگىچە بولغان مەزمۇن 267-بەت ئىكەن. بۇنى ئوقۇيلى بىرلىكتە. ئۇلار سىلەر ناھايىتى جاپا تارتمىساڭلار بارالمايدىغان يىراق جايلارغا يۈكلىرىڭلارنى توشۇيدۇ. شۈبھىسىزكى، رەببىڭلار ھەقىقەتەن شەپقەتلىكتۇر، مەرھەمەتلىكتۇر. ئاللا كېچە بىلەن كۈندۈزنى، كۈن بىلەن ئاينى سىلەرنىڭ خىزمىتىڭلارغا سېلىپ بەردى. يۇلتۇزلارمۇ ئاللاھنىڭ ئەمرى بىلەن سىلەرنىڭ خىزمىتىڭلارغا بويسۇندۇرۇلماقتا. شۈبھىسىزكى، بۇنىڭدا ئەقىل نەھىل سۈرىسىنى ئوقۇۋاتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئىنتېرنېتتا چاتاق بارمۇ ياكى بولمىسا بۇ ئايپەدنىڭكى مەسىلىسىمۇ ئۇقالمىدىم. بىراز مەسىلە كۆرۈلۈۋاتىدۇ. ئىنشائاللا ئوڭشىلىپ كېتەر. 268-بەتتە نەھىل سۈرىسىنىڭكى، يەنى مەككىدە نازىل بولغان، 128 ئايەتنىڭكى 15-ئايىتىدىن 26-ئايىتىگىچە بولغان مەزمۇن باركەن، قەدىرلىك قېرىنداشلار. ئاللا